بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 17 مدات۔ پہلے اس سبق کو ہم نے ہجے کر کے ادا کیا ہے، اب اس سبق کو ہم روانگی سے پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جاء جیء واللائی سیئت اولئک حدائک قروء اولیاء بما أنزل قالوا آمنا يا أرض هؤلاء يا بني إسرائيل ضالا دابة الآن الذكرين جان مدهامتان أتحاجوني كافة الحاقة والصافات حاجوك وحاجه تحادون يحادون أن يتماسا ولا الضالين يا أولي الألباب يتساءلون رب العالمين خوف قريش